کی زبان میں اور بھی تاثیر عطا فرمائے۔ مومنین کرام، قبل اس کے کہ میں بحر المصائب ذاکر اہل بیت جناب ملک علی رضا آپ کو کر ان کو دعوت دوں، ایک مجلس اعضاء کا اعلان سماعت فرمائیں۔ مجلس اعضاء بسلسلہ شہادت حضرت امام جعفر صادق صلوات اللہ علیہ السلام 25 شوال المکرم بمطابق چاند بمقام گائی سیدہ منعقد ہوگی، جس میں مقامی حضرات کے علاوہ حجت الاسلام والمسلمین آغا سید محمد تقی نقوی، حجت الاسلام والمسلمین جناب علامہ افضل حیدری، جناب علامہ پروفیسر عابد صاحب آپ سرگودا، جناب علامہ عمر عباس حمدانی اور ان کے علاوہ ملک کے نامور ذاکرین علماء کرام خطاب فرمائیں گے۔ تمام مومنین سے شرکت کی استدعا ہے۔ مومنین کرام، اب آپ کے سامنے بحر المصائب ذاکر اہل بیت جناب ملک علی رضا کھوکر آپ ساہیوال اپنے مخصوص انداز میں ذکر فضائل مصائب آل محمد بیان فرمائیں گے۔ ان کی آمد کے لیے بر محمد محمد بلندار صلوات۔ سلام یا حسین، سلام، دعا برائے تنزیل نور امامت۔ پہلے عزادار دے پہنچن تو پہلے ذکر پاک وچ تشریف فرما ہوئے، آخری دے ٹر جان تک مالک ذکر وچ موجود ہوندے، وارثاں ذکر پاک دے ترام وچ سرج کے اکھ بند درود باوازے بلند اللہم صلی اللہ علیہ وسلم۔ کریم اللہ آج دے دن دی عزت دا صدقہ سادات دا پرخلوص صفے اللہ تمام ذاکرین و علماء دے فضائل و مصائب حقیر دے عجم و سخن عزت والی بارگاہ وچ قبول اور منظور بے حق معصومی، جو مریض نے مریض کربلا دا صدقہ مالک شفائے کاملہ عطا فرمایا۔ حاضرین نے چنا دے خاندان جو مومن کسی تکلیف وچ باب الحوائج بادشاہ دا صدقہ مالک صحت کاملہ عطا فرمایا۔ اول تو آخر تک کچھ ہی امینہ کو جو مومن دار فانی چھوڑ گئے مالک کبیرہ صغیرہ گناہ معاف فرمایا۔ بلخص درود پاک بابا
ملک اللہ پورے دن دی عبادت دا سواب حاضرین و بانیان دے جو امین اور بلخص سید علی حسنین کاظمی مرحوم و مغفور دے نامہ اعمال دا ہر دعا تو بڑی دعا ہے وارث دے ہون دے بے وارث قوم دے حقیقی وارث پاک دے مالک ظہور اچ تاجیر الہیہ شیعان حیدر کرار نو بے نیاز اللہ اس قابل بنا ساڈیاں اکھیں اللہ دی پاک حجت دی زیارت کر سکے الہیہ استجابت دعا واسطے حکم معصوم ہے قبولیت کے پردہ ہوندے پردہ ہٹدا نہیں جب تک درود پڑھیا نہ جائے قبولیت ہو جائے گی جتنے تشریف فرماؤ صلوات پاواں گے انشاءاللہ بشرط زندگی 28 رجب مولا دے بہت سارے مداخانہ دے رہا میں حکیل بھی اپنے حصے دی نماز عشق 15 رجب ہے یوم شریکت الحسین ہے سادات دے حکم دی تعمیل وچ میں ایک سطر شروع کرن لگا علی امیر المومنین دی ولایت دی دشمنی وچ لوگاں اتنا علی دے پتراں نہیں مارے آ جتنا دھیاں نو مارے مجلس سے زیادہ کثرت ہے بابا جی سادات دی بانیان بھی سید میں 15 رجب پڑھدے ہاں ہمیشہ شیعہ جواناں دی منت کردا ہاں اتنے ہی احترام نال 15 رجب منائی کرو جتنے احترام نال 10 محرم دکھا اچ 10 محرم نالوں 15 رجب ود گئی میں دو گلاں نال جو صاحب اپنی بات دی دلیل حوالے کر کے میں صدقے ہو جاواں میں بابا جی میں پڑھنا ہے جو کیوں ماریا نہیں شالا دیا حکم دیتا ہے میں تعمیل سے ہی پڑھنا ہے بڑا ارمان ہے میں آخیا 15 رجب ود گئی بابا جی 10 محرم تو ہر مجلس 10 محرم تو ود دکھ اصل سیدنا دے شروع ہی 10 دے بعد دینا کیونکہ کربلا تائیں یہ پتران دی مقتل کربلا دے بعد یا علی دیاں دھیاں دی مقتل بابا جی اے ممکن ہے اگر گل کربلا تے مکی ہوندی شیعہ اج دھیاں بہناں نال لے کے گلیاں بازاراں چ نہ رو رہے ہوندے مگر 15 رجب دا محرم تو زیادہ دکھ بھریا دن آخری بندہ بیوی دی شہادت پڑھ سی میں ایک لفظ بھی نہیں آکھنا بندہ یتیم اس دن سدیندا ہے جدا باپ ٹر بندے امام زین العابدین 10 محرم نو نہیں آکھیا میں یتیما 15 رجب دی ڈھلی رات شام دے جنگل وچ پھپھی دفنا کے قبر چوم کے بیٹھے آ دینا اج میں یتیم ہو گیا مرحبا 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 سیدا الحمدللہ رب العالمین سونی بابا جی میں ضرور کر سا میں بابا جی پڑھنا ہی ہے جرم ہے فقط ولایت علی کوئی کمپرومائز نہیں کوئی ایک سیکنڈ بھی سوچنا بھی مت جتنا مارے بابا جی علی دے پتراں تے دھیاں نوں لوکاں صرف علی دی ولایت دی دشمنی ہے کربلا تے شام دو سیداں دے حکم دی تعمیل وچ میں ایک گل جواب دیون لگا دو شہر نہیں دو نگریاں نہیں دو آبادیاں نہیں یہ کربلا اور شام ان مقتل گاواں کربلا ہے امیر المومنین دے پتراں دی مقتل بابا جی شام ہے دھیاں دی مقتل پہلے لفظ ہے تہاڈا جواب ہے کربلا سوکھی ہے شام اوکھی ہے سید بیٹھا دا ہی دشمن جیڑا بغیرت ہوئے دین اتچھنا کی کوئی نہیں دیندا
کربلا ایک مسلمان میں آکھاں تے باو جی مسلمان اور اسلام دی توہین ہے ایسے درندہ صفت لوگان کربلا جنا اتنا علی دے پتران نہیں ماریا جتنا دھیاں نو ماریا نے کربلا سوکھی آئی تے شام اوکھی کربلا اچ ماواں دے سامنے پتران نو مار دے رہے نے شام اچ پتر دے سامنے ماواں نو ماریا نے بڑا بھلا ہوئے تڑیاں جائیاں نے کاجے ہوئے نے میں دسکتا اتنا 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 وقت لگتا ہے یہ ہے اس علاقے دا میاں جو حکم ہے بابا جی وہ شروع کرا سارا موضوع زندگی باقی انشاءاللہ میں محرم چکری پڑھنا ہے اگر میرے ساتھ چل دیں میں پورا موضوع بابا جی اٹھے عرض کر سکتا ہوں آج حکم ہے حقی نہیں پڑھ دیں جتنے انہوں لوگوں کربلا مارے ہیں سب تو زیادہ مارے ہیں حضرت عباس بڑا بھلا ہوئے اور یہ کتاب کا نام ہے قبلہ خصائص عباس علمدار انہیں سطر لکھی وضاحت میں کرنی نہیں کربلا اچ غازی نو لوکاں اتنا مارے ہر شہید ایک جا تے دفنے حضرت عباس چار جا تے دفنے بلاوے بھائی کئی دفعہ تے کربلا دے جوار میری مجلس سے پاس کے چھ جڑے گئے او نصیب ہوے جڑا سکھدا ہے حسین دے رومن والے دی اکھ موت واسطے اتنے تائیں بند نہ ہوے اتنے تائیں کربلا تے شام نہ جاؤ کربلا دے شہید تقسیم سارے ہوئے نے کچھ بابا جی دن نو تقسیم ہوئے کچھ دیگر لے گھوڑے ہوں سمبا نال تقسیم ہوئے جہاں دے مجھو کہ ماتم صرف جائز نہیں واجب ہے باقی سارے کربلا اج تقسیم ہوئے حضرت عباس ہو مظلوم ہے جیڑا ملکہ اج تقسیم ہے میں تواڈی آئے دی قسم ہے دھڑ کدائی دفن ہے ہاتھ کدائی دفن ہے سار شام دفن ہے واہ بھائی واہ واہ بھائی واہ حوصلے نال بابا جی بڑے حوصلے شہزادی قبلہ بڑے بڑے حوصلے نال ماتم نسلن نصیب ہوئے میں بسم اللہ کراں لوڑ دو ہی سترہ بابا جی رچا جی طالب دعا ناراض نہ ہونا میرے بولن تو پتہ لگتا پیا سی میں بڑے دنوں تو شدید بخار اچ رویوں میں شریکت الحسین باب الحوائج دی موسن بہن دے در تو شفا پنن واسطے سا چل دے اتنی میں دے سکتا بابا جی میں اج حاضریاں دیونا چاہنا ڈل گئے دوپہر مک گئی مسافر دی فاو میں سب کیا ہوں آج حق کنیے بڑھ دائیں نا کربلا جن صاحب تو ڈیر مارے ہیں وہ عباس ہیں تو پھر غازی دے تجھا وجہ پوچھی آئی عباس دے لے جاون دے بعد لوگاں علی دی آدھیاں نو راج کے ماریا میں سب کے میں سب کے میں سب کے جیڑی گل بابا جی فرمائی آئی عالم دین ان مزرگ ان ساٹھی اصلاح کریں دیران دن اکثر او بیٹھے فرمین دے انتام آریا نے علی دیاں دیاں نوں جو بھرا کوئی نہیں عباس دلان دے بعد ہی تو مسلمانہ دے ڈر لتھے بابا جی تے بہن بھرا نوں سب تو ڈیر جائیں دی آج شہادت کربلا دے بعد پوری ذمہ داری نال پیادا مسلمانہ بابا جی اس علی دی دین نوں سب تو ڈیر ماریا ہے تے بہن بھرا نوں ماریا ہے انہیں بھرا دے ہاتھ کٹ کے مار دے رہے بہن دے ہاتھ بن کے مار دے رہے سیدہ آجر دے میں طویل قطار ہے میرے بادشاہ دے مدا خانہ دی انتظار نہ کرا وہاں حصہ میرا مکمل ہو گیا خیرات مل گئی الہی آمین الہی آمین میں کہے ڈھلے دوپار مک گئی فوق چکری گائی دے ازادار تو سہائے نہ کرو میں یہ دیا سترہ کہن جا سنا وہاں بابا جی کٹھی ہوئی فوج دا پا بند جرنیل مقتول لشکر دا مجبور جرنیل جدے تے اوکھی بنے تے اللہ میں عباس کرنے میں دے وہ بندہ سار چاہے میں ساری تیاری ہی نہیں پڑھتا صرف اتنا پڑھتا لی دیا دیا ویر روانہ کی میں کیتا ہے حسین دی معصومہ وقت دی چون سالہ دی بطول دے ہوں
سجدوں دور اوکھا گیا ہے مجلس تہاڈی پہلی ہائے نال ہی میری مکمل ہے ہن چپ رہن دا زمانہ نہیں لوکاں دی ضرورت اتنی ودھ گئی ہے جو رسول زادیاں دی عصمت تے بھوکنا شروع ہو گئے اس اوکھے دور وچ چپ رہن والا مجرم ہو سکتا ہے جنہاں گھر دے گزرے چ مسلیاں تے مرنائی تے جنگلاں چ رول کے قتل ہو گئیاں میں صدقے ہو جاواں چار سال دی معصومہ دے ہتھ بابا جی مشک پا کے اللہ میں اسلام بلند کر کے سارے جنگ دے ہتھیار سجا کے سید زیادہ بزرگ سمجھن شاید بچیاں نوں سمجھ نہ ہوئے بابا زکر شاہ جی دھی نوں میلا بنا کے ترن عالیہ دے خیمے والے پاسے دین آل اس وقت نے چنین جو حسین آکھے آئی میں ٹورنا نہیں ٹورنا اسے جڑی تیرے سہارے تے ٹور آئیے بلا انہیں بڑا لیا نو آپ تاک نہیں سکتے جو میں موت آلے پاسے سے جو دین وسیلہ بنا کے ٹور میں ایک پاسے دیئے ایک پاسے معصوم میں کنڈ پیچھے پتر تے حرم میں پھر کربلا دے ظاہرین دی گواہی چاہ سا میرا اپنا چیتا ہے میرا اپنا ایمان ہے میں بابا جی کربلا میں نہ سالی دو دفعہ وڈی دعا نہ لگلے مہینے میں پھر جامنے سجدہ کریں بین برادہ شکریہ ادا کریں بابا جی میں انہیں خیمے اچھ کدی نہیں گیا جی تھی علی دیاں دیاں مانی جنہیں سید نالوں دے نہیں نہ دی منت کردہ میری طرفوں دادیاں دی دہلیز تے سجدہ کر دے منا مگر خیام دی زیارت کرو نہ دروازے چوے کھو زیادہ تو زیادہ پاو کالیہ تے حضرت باب الحوائج دے خیمے دا فاصلہ ہے اس دیوار تو اس دیوار جتنا حضرت عباس ٹورنٹ ملکہ ازن جبار علی دی دھی دی دکھا دی اماں حضرت فضا آنگا ڈٹھا ہے جو غازی ہتھیاری لائے ان دھی نالے مٹی تے بیٹھی رون دی آئی فاتح شام علی اکبر دی جوانی نو کولا کیا دی اکبر نو رون دی نو میں پردہ ہٹا وہاں ذرا غازی نو آنگا میں واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین بھائی آفرین بھائی مرحبا جائیاں دکھا جنہیں میں بسم اللہ کرا تھوڑی مہربانی یا تھوڑے وسیلے نال دو اس دکھ بھرے دن وچ میں حقیقت بھی آ گئے آلیہ زمین چھوڑی ملکہ زنجبار بابا جی پردہ ہٹایا ڈٹھا ہتھیار لگے ہوئے جنگ دی تیاری مشک پائی ہوئی لو جی تمید ختم تے مذہب شروع فرمایا اما فضا جی علی دی دی سنتالی خیمے دے دروازے تے ونجو میں آج تک آدھی رہی ہوں میرے گھر دی حویلی اچ کوئی کنیز تیز نہ ٹورے آج خود پیا دیا جتنا تیز ٹور سکتی ہے ٹور 119 مریم نو آک جے میں نو اجڑ دا ویکھنے ہو جلدی آؤ بھلا انہیں یار بھلا انہیں یار بھلا انہیں یار مالک شفا جی جی اول دعا کر تک تمام ازادار شامل جس میں اجڑ دا ویکھنے او جلدی آؤ اطلاع ملی بابا جی 119 مریم آؤنے واحد اچ فخر مریم نے خیمے چکٹھی ہوئی ہیں حضرت عباس کھڑن خیمے دے درمیان آسے پاسے ہیں پردے داراں دا ماتمی حلقہ حلقے دے درمیان اندو میں مہن بھیڑا جدا اکبر لتھا ہی علی دی بابا جی ایک کام نائی کی تغازی اجا ٹوریا ہی نہیں اجا آنکھے ہی نہیں جو میں ٹور ونیا عباس سامنے کھلیان سید معافی دے بنا انتی سیدہ نو مکان دے بنا بابا جی ورلہ کچا جی اجے بی بیاں رومنا شروع کی تائی تے علی دی دی اپنے سار کو لہائی چادر صاحب ذکر اللہ باس پیادے برکا گلے چپا کے خاک والا اجر لاکے تے بی بی آکھے عباس زمانے دی بطول دا حکم ہی ذرا مٹی تو نظرہ چاہ او پہاڑ دے غیرت مند زادارو 28 سال بعد غازی زمین تو نظرہ چاہ کے عصمت دا قرآن تلاوت کیتا کھلنے وال ہوئے کہ جیڑا جوان آئی مٹی تے چھڑ پیا آلیہ اے حال فرمایا غازی اللہ جاندہ ہے انہا حتھا آج تائیں یا تین چاہیا یا اکبر چاہیا یا اللہ دا قرآن چاہیا
वाजी बस इतना दसना ही तैं टुर वजने इयो हाथ होवणे तो बाहर ही बाहर होणे शाबाश शाबाश आफरीन मरहबा आफरीन मरहबा सही अल्लाह दे राजी होणे परदे चाहिए सरणी तुहाडे ते राजी होवे हायदा जर मुखदुमा अता फरमाओ मुल्क दी इजाजत एक सतर होर पढ़दा माहौल सुने एक सतर में होर अर्ज करदा गाजी तेरे मंगन तू पहले अता न करा मैं करीम प्यो दी करीमा धी क्यों मर अब्बास 28 साल बाद आए ते आया मंगने मौत अब्बास में रोक सा नहीं लगा जा एक दफा अपना घोड़ा ले आ घोड़े ते कर सवारी दो वजह ले ओ जी मेरे मरहूम वालिद इत्थे लफ्ज आते हैं मेरा दिल ले ਉਹਨਾਂ ਦੇ ਸੰਗਤੀ ਬੈਠੇ ਮੈਂ ਸੁਣਾਈ ਮੰਨਿਆ ਆਪੂ ਆਦੇ ਹੁੰਦੇ ਹਨ ਅਲੀ ਦੀ ਦੀ ਪਈਆ ਦੀ ਗਾਜ਼ੀ ਤੂੰ ਸਟੋਰ ਵੇ ਸੋ ਮੈਂ ਰੋਲੋ ਐਸਾ ਲੰਬੇ ਪਦ ਕਰੇ ਸਾ ਕਿਸੇ ਮੰਜ਼ਲ ਤੇ ਕੋਈ ਸਵਾਰ ਵੇਖ ਸਾ ਦਾ ਅਕਸ ਕਦਾ ਤਾਂ ਮੇਰੇ ਭਰਾ ਹੀ ਸਵਾਰੀਆਂ ਤੇ ਰਹਿੰਦੇ ਹਨ ਸ਼ਾਬਾ ਸ਼ਾਬਾ ਸ਼ਾਫਰੀਨ ਮਰਹਬਾ ਦੂਸਰਾ ਜੀਓ ਪੈ ਜੀਓ ਪੈ ਜੀਓ ਪੈ ਹਾਇਦਾ ਜਰ ਗਾਜ਼ੀ ਦੀ ਸੈਣ ਦਿੰਦੇ कदम रोक के कपड़ा मोडे तो लहा के हैवान दे अखा ते पट्टी बन गए अपने आप नु खलिया दे रे भावे हैवानी है ओ ताली दी धी है ना अंदर अकबर दी अम्मा दे वाल खुले वाह वाह बाब उल हवाइज दे कट्टे बाजुआ दा सदका तवा थे जी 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 बाबा जी नौकर बड़े हौसले ना ओए ओए मैं बिस्मिल्लाह करा मैं बिस्मिल्लाह करा जेड़ा बर्दाश्त बाबा जी नहीं करेंदा जो हैवाना दे सामने मलका इस्मत दे वाल खुले होवे अल्लाह जाने बावरी बैठे नो किवें बर्दाश्त करके उसी जदा लखां दी भीड़ च खुले वाल ते इक्को सवाल कोई चादर दियो मैं अली दी धीआ और बाबा जी यही ता वजह है जो सैयदा के हजरत अब्बास पढ़ ते खुसूसन टुरना पढ़ वजह आज 15 रजब में अब्बास नहीं अली दी धी दा बुरका पिया टुरदा है कुछ चक्कर नहीं पता दो चार पांच कितने चक्कर कुछ वक्त सही आजादियां दे अब गाजी का घोड़ा टुरया है लगाओ में छोटा जी हाथ आया ते नाल आवाज आई चाचा या ले आ या टुर जा गाजी जोग के डिठे हुसैन बादशाह दी मासूम दी पिया दी तुसा बहना दा सलाम पे कर दियो कर सो मातम तुसा सलाम पे कर दियो मैं डिठे मेरा बाबा मिट्टी ते छणे होए ਜੰਦੀ ਅਕਬਰ ਦੀ ਬਰਛੀ ਚ ਕਹਿੰਦੇ ਆ ਹੰਜ ਨਹੀਂ ਲੁੜੀ ਉਹ ਬਹੁ ਵੀ ਰੋਂਦਾ ਤੇ ਨੱਜਾ ਫਲ ਹੱਥ ਵਧਾ ਕੇ ਆਦੇ ਹੁਣ ਧੀਆਂ ਦੇ ਬੁਰਕਿਆਂ ਦਾ ਅੱਲਾ ਨਿਗਰਾਨ ਵਾਹ ਭਈ ਵਾਹ ਭਈ ਵਾਹ ਆਫਰੀਨ ਮਰਹਬਾ ਆਫਰੀਨ ਮਰਹਬਾ ਜੀਓ ਫੈ ਬਾਬਲ ਹਵਾਇਜ ਦਾ ਸਦਕਾ ਦੁਆਵਾਂ ਕਬੂਲ ਹੋਵੇ ਬਾ ਮਿਲਾਜ ਬਣ ਗਿਆ ਇਤਨਾ ਹੀ ਚਾਹਦਾ ਬਾਬ ਜੀ ਤੇ ਮੈਂ ਇਸ ਕਾਬਿਲ ਹੋਵਾਂ ਮੈਂ ਕਮੈਂਡ ਕਰਾਂ ਹਰ ਸ਼ਹੀਦ ਨੂੰ ਅਲੀ ਦੀ ਧੀ ਆਖੇ ਜਾਓ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ ਵਾਹਿਦ ਹਜ਼ਰਤ ਅਬਾਸ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਬੋਲ ਕੇ ਨਹੀਂ ਬੀਬੀ ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਆਖੇ ਗਾਜ਼ੀ ਤੁਰਵਾ ਅਬਾਸ ਘੋੜਾ ਦੜਾਏ ਕਨਾਤ ਵਾਲੇ ਪਾਸੇ ਜਾਣਦੇ ਹਨ ਮੇਰਾ ਇਮਾਮ ਤੇ ਸਰਦਾਰ ਜੀ ਹੁਜਤ ਖੁਦਾ ਦੀ ਹਦੀਸ ਹੈ ਇਤਬਾ ਇਮਾਮ ਸਿੱਖਣਾ ਹੋਵੇ ਤਾਂ ਮੇਰੇ ਚਾਚੇ ਗਾਜ਼ੀ ਤੋਂ ਸਿੱਖੋ ਇਮਾਮ ਦੀਆਂ ਮਨੀਂਦੀਆਂ ਕਿਵੇਂ ਘੋੜਾ ਬਜਾਏ ਕਨਾਤ ਦੇ ਨੇੜੇ ਆਏ ਨਬਾਸ ਡਿੱਠੇ ਹੁਸੈਨ ਅਬੂ ਤੁਰਾਬ ਦੇ ਪੁੱਤਰ ਮਿੱਟੀ ਨੂੰ ਜ਼ੀਨਤ ਬਖਸ਼ੀ ਗਾਜ਼ੀ ਲਵਣ ਲੱਗੇ ਤੇ ਹੁਸੈਨ ਆਖੇ ਬੜਾ ਸੋਹਣਾ ਪਿਆ ਲੱਗਦਾ ਹੈ ਹੁਕਮ ਦੇ ਨਾ ਲਵੇਂ ਨਹੀਂ ਮੇਰਾ ਹੁਕਮ ਹੈ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰ ਮੇਰਾ ਹੁਕਮ ਹੀ ਲਵੇਂ ਨਹੀਂ ਹੁਣ ਗਾਜ਼ੀ ਜ਼ੀਨਤ ਸਰ ਤੋਂ ਪੈਰਾਂ ਤਾਈ ਲੋਹੇ ਚ ਮਲਬੂਸ ਫਿਰਾ ਦਿੱਠੇ ਇਮਾਮ ਲੋਹੇ ਦਾ ਖੋਦ ਲੋਹੇ ਦੀ ਜ਼ਿਰਾ ਲੋਹੇ ਦੇ ਜੰਗੀ ਬੂਟ ਲੋਹੇ ਦੇ ਜੰਗੀ ਦਸਤਾਨੇ ਬਾਬਾ ਜੀ ਤੀਰ ਤਬਰ ਨੇਜ਼ਾ ਗੁਰਜ ਤਲਵਾਰ ਤੀਰ ਕਮਾਨ ਤਰਕਸ਼ ਸਾਰੇ ਜੰਗੀ ਹਥਿਆਰ ਲੱਗੇ ਹੋਏ ਅੱਖਾਂ ਚ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਖੂਨ ਦੇ ਇੰਤਕਾਮ ਦੀ ਸੁਰਖੀ
چہرے تے امیر قاسم دے ٹکڑے دے انتقام دے جلال نگاہ عباس دی لکھاں دی فوج تے بابا جی سجا ہاتھ باب الحوائج دا قبضہ تلوار تے حسین برا دا جلال تے تیاری ویکیا دے نیں لگا گیا تا ساری فوج تو نہیں لگا اے نہ لتھا میں خنجر تلے سجدہ کیویں دیسا او دربار چ خطبہ کیویں واہ واہ آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی سیدا راضی ہونے میں بسم اللہ کرا الحمدللہ الحمدللہ وجی علماء کی نیت پہ کر دینا باب الحوائج دا صدقہ حضرت عباس دا واسطہ واسطہ جی دا معصوم دی حدیث دے کے دعا کیتی جائے سن صاحب 14 امین جنت جوا دین مت غازی دے زخم نو آرام ملدا ہوے عباس دا صدقہ اپنی دعاواں منگو تے میں آخری دو سطر پڑھا بابا جی حضرت عباس لتھے نہیں تے حسین دے کوئی طریقہ ہوے لڑے ہی نہیں میں روکا ہی نہیں ایسا طریقہ غازی لڑے نہیں تے میں عباس نو روکا نہیں علماء مقتل بابا جی تائید فرمائے سو قبلہ تائید ایک نوہ لکھے حضرت عباس دی اماں دا کربلا دے بعد غازی دی اماں